جیڑھا افسریں دا، افسریں ہن یا ساݙے بندے ویندے ہن یا نہ ویندے ہن، حال ایہو ساݙے آندے ہن، مار ݙیسن۔ جیڑھا تساں لادی اچ او چہرہ یا تیݙا بھرا موسیٰ یا توں یا مجید یا شبیر، اول توں آخر تک تساں جیڑھے ایف I R ونڄ ݙیکھو، اڄ وی موجود ہوسن، ساݙے چار چار بندے آئن۔ ٻیا جیڑھے وی آئن، سارے بدنام کرݨ آلے سرداریں دے بندے ہن۔ پچھے اتھائیں کولوں شروع تھئے۔ اوں پچھے جواب تے میکوں نہیں ݙتا کہ ویلے میں نمی پیش تھیندا۔ او پیش ہی تھیوݨ چاہندا ہا، سارا کجھ، او وی چنڳا زندگی گزراوݨ چاہندا ہا۔ پچھے ایہے جیڑھے جھیڑے ایویں ودھدے رہ ڳئن۔ پچھے جنداݨی وی مر ڳئن، پچھے ساݙے میݙے ملیراں کوں ایویں فائر لڳ ڳئن۔ پچھے میں اپݨا ملیر، ایہو علاج، دیسی علاج جیڑھا ہوندے، اساں او دیسی علاج کریندے کھڑے ہاسے۔ دیسی علاج نال بندہ بچدا تے نہیں، ایں دور اچ جیڑھے فائراں لڳے کھڑے ہوسن۔ اونکوں سدھے سینے دل اچ فائراں پار ہن۔ اوں ہی چنڳا بھلا وقت گزارے، اللہ دا شکر ہے۔ کہیں دشمن دے اڳوں نہیں ڈھٹھا، کہیں دشمن دے اڳوں ہی نسی معافی منگیا۔ اللہ دا اے وی شکر ہے، احسان ہے جو بندے کوں جذبات اچ قابو رکھدے، اوندا بہتر ہے۔ میݙے ترے جوان سارے ڳئن، تریہے، میݙا ہک بھرا، ݙو میݙے ملیر ہن، تریہے زخمی تھئن، شبیر معمولی زخمی تھئے۔ میݙے بھرا کوں وی کہاݨی دے اتے فائر لڳا ہا۔ موٹر سائیکل کوں لڳ کے اینکوں لڳے، خدا اینکوں ہی بچائے۔ صرف ہمت جو اللہ ݙیوے، انسان صرف وسیلہ تھیندے۔ پچھے اتھائیں کولوں نکھتے جو آئن، انہیں میں انہیں کوں ایہو ڳالھ کیتی، میں پچھے اوندا سوہرا چا آیا سے، ایویں حال پچھے سے، آکھے سے 70، 70 ہزار گھن کے مار ݙتے سے۔ ساݙا اللہ ہی گواہ ہے، اوں ٹائم تے چند بندے وی او جیندے ہوسن، جیڑھے کوں میں آکھے، میں آکھے، یار مارݨا نہیں کوں، ایندے کولوں پچھ کے چھوڑ ݙیوݨے۔ انہیں آکھے، کیوں ساݙے ترے جوان مروائی کھڑے، اساں اینکوں چھوڑ ݙیوں؟ میں آکھے، میں ملیرا ایویں کریندے ہیں، اینکوں مریندے نیسے ہیں، ایندے کولوں پچھ کراہیں اینکوں ولا واپسی کر ݙیسوں۔ میں آکھے، میں پچھے اساں اینکوں ماروں، ساکوں مروائے، اساں اونکوں ماروں، ہیں تے ہکے ݙاݙے دے پیداوار ہیسے۔ میں آکھے، میں اونکوں اساں چھوڑ ݙیسوں۔ انہیں آکھے، کبھی اساں، میں وی نمی ونڄݨ ݙیندا، میݙے بھرا کوں ماری کھڑے، ساکوں بندوخاں مروائی کھڑے۔ ٹھیک ہے سئیں۔ پچھے اتھوں کولوں انہاں تشویش آکھے، 70 ہزار گھن کے اساں بندے، اے تہاݙے مرݨ دا اساں 70، 70 ہزار گھدی کھڑے ہاسے، ونڈی کھڑے ہاسے۔ ٹھیک ہے سئیں۔ 70 ہزار نال میں کیویں تیکوں شبیر کتی پیسے ݙتن، ادھارے چا کے تیکوں 70 ہزار، تے کیا تیکوں لکھ پورا کر ݙتے سی، تیں اپݨا تریمت دا ونڄ علاج کروائے، کجھ سوچے ہوئے اللہ دا بندہ۔ میں ساݙے پرائے جھیڑے جھڳڑے، توں کیوں آندے ساݙے گیم وچ، کیوں نہیں آندا؟ آکھیس نہ۔ اصل ڳالھ ایہو ہے، اڄݨ وی چند ایہو ڳالھ ہن، میکوں وسرے کھڑن، میں ایہو تھئے کھڑن، ٻہوں ایہو جیہاں ڳالھ ہن۔ اور تساں اے وی نہ وسرو کہ سردار یا بھڑویندے نہیں پئن یا سردار ایہو نہیں کریندے پئن۔ آخری ڳالھ پچھے آئے، اتھائیں چند بندے آئن میں کنے، میں تاں ہر مولویاں دا تقریر سݨداں، ویلے اے کیا آہدے، او کیا آہدے، کیا آہدے۔ میں وی اݨ پڑھ جاہل ہاں، میکوں وی پتہ تاں کوئی نہیں، منہ کݙو کر کے نماز پڑھݨے یا کݙو کولو پیشاب ٻہہ کے کرݨے، ساکوں اتنا ہی علم تاں کوئی نہیں۔ بس ایہو ہک غیر ملکیں تک ڳئے ہیں، ایہو جتنا ہے، بس ایہو ہک سرائیکی آندے، ہک بلوچکی آندے، ٻیا کشے ہی نہیں آندا۔ ابھے لمے دا پتہ کوئی نہیں۔ ہاں، ہک اے ہی جیڑھا سردار منت لائے، جیڑھے پولیس افسر کجھ ہیں، اساݙے اتے منت لݙے، او کم دا اے ماہر ہیسے۔ او کیڑھا مقام تے ماہر ہیسے؟ صرف بندوق چلاوݨا ماہر ہیسے، بس۔ ٻیا اللہ او دشمن کوں نہ سکھالے، غیر مسلم کوں وی میں دعا نہیں منگدا، اللہ اونکوں ایہو جہے کم وچ نہ آنے۔ ہر مسلمان کوں وی بخش کے، ہر انسان کوں وی بخش کے۔ پچھے ایہہ کجھ انسان ایہو جہاں ہن میݙے، چند ݙیہاڑاں میݙے زندگی اچ آئن، انہیں میکوں ایہو سکھالی، آکھیس یار، ڈکیٹی اچ بندہ ونڄے، بندہ مریج ڳئے تاں اوندا جنازہ ہی جائز کائے نہیں۔ میں کیویں شکر تے الحمدللہ، اے کم کولو نہ ویساں۔ جیڑھے دا ڳالھ سݨدے ہاسے، او کم کریندے ہاسے۔ ولا کہیں مینجی آئے، آکھیس یار تساں غلط کم نہ کرو۔ ایویں ترے چار میݙے استاد ایہو سمجھاوݨ آلے براہ راست آلے ہن، انہیں میکوں سمجھائے، میں انہیں دا شکر گزار ہاں۔ ہک ݙو افسر آئن پولیس اچ، انہیں دا میں شکر گزار ہاں۔ او چنڳے بندے ہن، ساݙے خاطر چنڳے ہن، ٹھیک ہے مقابلہ کیتے نے، جیڑھا کجھ کیتے نے، اللہ ان کوں ول رہی سلامت رکھے۔ شاید انہیں دا گناہ زیادہ کیتی کھڑا ہا، اوندا موت زندگی میݙے ملیر شبیر دا ایہو جتنا ہا۔ کوئی مشکل کوئی نہیں، جعلی مقابلے اچ مارے نے یا جیڑھے اچ مارے نے۔ ٹھیک ہے، جیڑھا کجھ تھئے، لیکن اساں سمجھی کھڑے ہیں پولیس کوں نیسے، اساں جنداݨیاں کوں اور سرداریں کوں سمجھی کھڑے ہیں۔ ساکوں مریندے ایہو پئن، ہک جنداݨی، ہک سردار۔ جنداݨی سردار مل کے پیسے ݙیندن۔ ہݨ تاں او وی در پہ در تھئے ودن، جوان ہن تاں او وی سوچیسن۔ غیر علاقے اچ ونڄݨا راہوݨا کوئی سوکھی ڳالھ تے نہیں۔ او وی سوچی کھڑے ہوسن، انہیں وی ساکوں چنڳا ایہو فائدے چ اساں آئے ہیں، اے توݨیں ڳئے کھڑے ہیں۔ یاد رکھسن، انشاءاللہ اللہ تعالیٰ نے چاہا، جیڑھا افسریں توں یا ساݙے بندے ویندے ہن یا نہ ویندے ہن، حال ایہو ساݙے آندے ہن، مار ݙیسن۔ جیڑھا تساں لادی اچ ہو، چہرہ یا تیݙا بھرا موسیٰ یا توں یا مجید یا شبیر، اول توں آخر تک تساں جیڑھے ایف I R ونڄ ݙیکھو، اڄ وی موجود ہوسن، ساݙے چار چار بندے آئن۔ ٻیا جیڑھے وی آئن، سارے بدنام کرݨ والے سرداریں دے بندے ہن۔ پچھیں اتھوں جو اوہی چنڳا زندگی گزراوݨ چاہندا ہا۔ پچھیں ایہے جیڑھے جھیڑے ایویں ودھدے رہ ڳئن۔ پچھیں جنداݨی وی مر ڳئن، پچھیں ساݙے میݙے ملیر کوں ایویں فائر لڳ ڳئن۔ پچھیں میں اپݨا ملیر، ایہو علاج، دیسی علاج جیڑھا ہوندے، اساں او دیسی علاج کریندے کھڑے ہاسے۔ جیڑھا تساں لادی اچ ہو، چہرہ یا سرداریں دے بندے ہن۔